جسترک تیوی روز باش وری تماشاوان و گودار نجا به برنامه استرک از سبم پیش بری و نه ایروپین جاداری روزاینه و دوی برنامه دو به هواری می روزنامه‌وان جو کردستان و اروپای بشتار بن و روزه به راگینین چند سرکین در کتن پیش میوان جی پیشکشی و بکن چمای دستپیکشی جی تطوانیه لتطوانی دو هلیکوپتر کلشکری ارتش ترک کت عرده و دوی هلیکوپتری دیجی همو فرماندارین ارتش ترک و حتی کور جنرال دوی هلیکوپتری دیجی دگرد و 11 جوان مرن. ارتش ترک 24 سبات الهرما خرزانی بناوی ارن 11 تفگرک لشکری داده سپیکرن دو هلبجاهی نافچا بیت لیستاتوانی هلیکوپتر ارتش ترک کت عرده لگوری داین رایدارین ترک هلیکوپتر جبر شهوای خراب کتی خواری و بویر پشتینی رو رودای بریواری جهاتش کرن لگوری داین رایدارین ترک هلیکوپتر تیپا کوگار دماج چول که بر بتتوانی و چول دور رهوا کتی خواری د انجام دل جه بویر نه و دو عسکرین دنجل خوشخانی مرن دناوا مریان ده فرمانداری ارتش ترکیه کور اردی حیشتان کور جنرال عثمان ارباشیه هر ده لشکرین دنجی همو خودی ارکا فرمانداریه عثمان ارباش پشتی 15 ترماه 2016 جالی اردوغان و وکی فرمانداری قول اردی حیشتانی از عزیزی هاتبو ارکدار کرن ناجی میبری خوابدن آمده و روژه و باکوری کردستان و ترکیه بپرسن حوالی می روزنامه‌وان محمد شاهین آماده می پیره باخم حوالی محمد روز باش داره سبات بخیر امنیته گهداری دکن ایرود روژه و ده چه مشارین سرکین در کتن پیش چینه کرم کم سبات و تماشاوان مجی بخیر روز باش آماده جوه و تماشاوان مرا بله ایرو 5 اداره و روز داویه هفته ل 5 اداره روز داویه هفته تواته روز نوتو نیامین برخوادان زندان بله برخوادان زندان کجایلا گرتین پک که پاشکه و 27 اداره دا جبور کرنا تجدید تل سر بر گل کرد و جبور کرنا زاخت و زور در حقوقی زندان پکت دست به کربو ایرو روز نوتو نیامین دایه یعنی صبح د 100 روز و د صبح تمام ببن نوتو نه روز برخوادان زندانان چالکی گرفت برچوبون دور وگر و بیدم دبن پیشنگی کوما 20 امین دا بردوام دکه هر کدوم مالبات هستین مالبات جدید دگیجن آستا هری جور پشتوانیا زاروکن خود کند خوازن لقادان ببن دنگن زاروکن خو مالبات بانگ لجوا که دکن کو حتی داخواز گرتیان بین قبول کردن برا لدور گرتیان ببن خلقا برخدان خلقا پاراستنا جانوان و هر وها ببن دنگوان کو حکمت AKP دمل دست داخوازن وان هری روا داخوازن وان هری حقوقی قبول بکن دوی واردان لو تفگیر لو باکوری کردستان به نافبر بردوام دکه دو سرک وکیلن کم HDP ساروهان اولوچ و مرال دانش بیشتاش داخویانیه که برای گشتی را پارو کرن ده دربار پیواجوی داوین ده دربار فضلکین HDP ده دربار گرتن HDP ده نرخاندن گرینگ برای گشتی را پارو کرن هر دیانجی د داخویانی خدا بالکشاندن سر فضلکین داوین و فضلکین داوین که وکا قمپاسا سیاسی لدیجی HDP آتبو دست بکرن جبو بیدن کرن جبو تبساندن چوساندن HDP که افدمک دریج قمپلوی سیاسی قرکرن سیاسی پیکتین و ویاجی وکا پرچه و قمپاس پیناسا کرن و هر وها فضلکه یکو هاتن مجلس فضلکه وکا در حقوقی ناوروکن وان ناوروکه وان جکریارن در حقوقی داگرتینه که آخافتن وان سیاسی نرخاندن وان سیاسی رخنین وان دربار AKP دا همو دوان فضلکه دهاتنه بجی کرن فضلکه یانده تس سوچه که آنجی دلیل کی سوچتونه و هر وها افضلکه به انجام انکتان واجی گریدان انکتن که هر روز AKP و MHP ترسا تکچوینی خستنه دلیوان انجام انکتان وان ده ترسینن هر که انجام انکتان ده درباره تکچوین وان ده انجامان راد خمبرچاوه وان او جی چاره سریا خو ده ایریشا HDP دا دبینن ده چوساندن HDP دا دبینن دخوازم به چوساندن و ایریش
بنشن سر هدف تمنى دست للطارية خو دريج بكن و هر وها بانك لحقوق دا پرگالا دادمندی کر دنگ لدوزگر و دادگر آن کرن کو پشتا خود نسپیرن AKP ایرو AKP هی سبتونه وکی کو چوا ین بری ول اورته هشتنو چون د AKP جی ول اورته به له هر بانک لدوزگر و دادگر کرن کو پشتا خود نسپیرن AKP و در حقوقین امضا ناویجن بن بریارن در حقوقی ج زاگونو یا ماکه زاگون دور نکوین هر وها دو هف بردف که کنگره دموکراتیکا گلان ایدل اوغرلو درباره تجریتا کل سر بر گل کرت مشاندن هر وها برخوادانا کل دجی و تجریت تمشاندن و درباره ما که قانونا نویا کو اردوغان خستی روجا و درباره و دا نرخاندن خو به آژانس مزوپوتامیا ایرا پاروا کرن ایدل اوغرلو بالکشان سر تجریتا کل سر بر گل کرت تمشاندن و هر وها گوت راکرنا تجریت را تنی ده گل کردنا ده همو جواکن ترکیه نفس بستینن تجریت بیا صدما بنگه همو کریارن در حقوقی زخت و زورن کل سر جواک پیکتین بیا بنگه تنکرنا حقوقی بیا بنگه تنکرنا دموکراسی لورا ایده تجریت تنی جواکا کرد على قدر ناکه همو جواکن ترکیه على قدر دکه برابنا تجریت ده همو باشن جواکن ترکیه نفسک بستینن راحت ببن ده هر واریده در روشه که آشتیانه آرامی و پیکانین دموکراسی ده پیکان به هر وها دو اتفاق کردستانی با هفت پارتیان باکوری کردستان و کمالیک پیکتی دو داخویانی یک برای گشتی را پار کرن اتفاق کردستانی بانک لهر کسی کرن کل هدف خودی درب کردن بلی اتفاق کردستانی بریه البجارتنان پیکاتو هفت پارتی و کمالیک تیدا جید گرن همیان به یک دنگی پشتوانی خویا جبو هدف دیار کرن و بانک لبش جواکه کرن بانک همو جواکه کرن کو لهدف در که خودی لهدف در کردن خودی در کتنا لهدف خودی در کتنا لدموکراسی لحق خودی در کتنا لحق حقوق و عدالت لورا خودی در کتنا هدف گرینگ و دوی پیواجو تا وکه پیوانا خودی درکتنا لدموکراسی نرخاندن جن لقادانه وکه که حشت عداری هر کنیز دبا ایرو مگو 5 عداری حشت عداری هر کنیز دبا لفو تفگر جنان درباره حشت عداری داجی زیده دبا لهر قاده جن لهر باجار جن لقادانه آمده کارین حشت عداری دکن دخوازن حشت عداری به جوشکی مازن به هیزکی مازن برای خستن بوینه که مازن بلو و تفگره که مازن پیشوازی بکن هر وها حشت عدالة در چرچوه حشت عدالة دا لشر نخه قرنفیل هاتن برای کرن کولانان سوکان لجنان قرنفیل هاتن برای کرن و هر وها مجلس جنان پارتی دموکراتیک دیار کرد که تکوشینا سیویان روزایان دوام دکه امی شوپداری وان بن و امی برخوادان وان دا آستا هری جور بگینن آستا هری جور و حشت عداره وگرنن روژا حساب پرسینه هر وهاد هر مجلس جنان پارتی دموکراتیک ده لانکره داخویانی برای گشتی را پارو کرد داخویانی دا گوت گو ای سال ده حشت عداره به درشمه یا ایسیانا مجبو آزادی میا پیشوازی بکن و حشت عداره دبن به درشمه دا پیروز بکن ام حتی حشت عدار القادابن لید حشت عدار دا بدنگه که هری زیده ام لدجی زخت و زور کل سر جنه پیکتن در حقوقین کل سر جواک پیکتن در استریجین کل سر زاروکان پیکتن ام لدجی همو وان حشت عدار بدنگه که هری زیده لقادان خیر بکن و حشت عدار بکن روژا حساب پرسینه بله زخت و زور سر جوانن هده پیجی بردوام
دکه د ایریشن خوین حکومت AKP د ایریشن خوین سر جوانن هدا پیدا تنرخ پیوان اخلاق حقوق ناسنا که د هر داویل جل مرگی بسر آواهین شش ماخانی مالن شش جوانن کرد و گرتن جل مرگی دریه وان شکناندن علاوه وان مال سروبنو کرن و شاید انجام وان سردا گرتنان دا شش جوانن کرد هاتن بنچاف کرن و برن مدیریت پلیسان جل مرگی د وکه که تیزانی مدلور د چین خدا جیانی بو زمان د ناف چار روزان دا دو جاره لسر کومله ما بیا دره دا گرتن ما بیا دره کل آمده وکه کومله چاند یکی تی پشتوانی و آلیکاری یا مالباتن خزمن خو درگوش شهرستانی دا وندا کرنه بکرتاهی ناوی ما بیا دره د ناف چار روزان دا دو جاران بسر ما بیا دره دا گرتن گل کس هاتن بنچاف کرن ده پیلا دویمین دا 16 کسین که دناوان دا کاله که 81 ساله هیه و دناو کسین که پیلا یکمین دا هاتن گرتن دایکن 79 ساله 71 ساله هنه هر وها نه هیچی 16 کسین که پیل دویمین داتنه بنچاف کردن د بنچاف دانه نهاتنه بردان در نخستنه دادگاهی د درباره وان ایریشن سر مبیا دریده کمله حقوق ناسن جبو آزادی که بکرتایی جرد وین اوهده دو داخویانک برای گشتی را پاروکر سکرتری گشتی اوهده گلان چاغن قاللی دیار کرد که اپراسیون لدی ما بیادری به تمامی دروای حقوقیه و خواست همو اندام و ریوبر ما بیادری دمل دست بین بردان دو راپوره که درباره کارکر تندرستی کارکر و کار دا بر جهیلا مجلس تندرستی کارکران و اولهیه کار ایسی که ولی استانبول هات اشکره کرن دوی راپور ده هات دیار کرن که لترکیه تو اولهیه کار و کارکران نای گرتن جبر که اولهیه نای گرتن جی هر روش کارکر به جنایتین کار را روبرو دبینن به جیانا خوش دست دادن هر سال به هزاران کس که دانه پارو کردن گوتنه 2016 یاندا 1907 کسی 2017 یاندا 1006 کسی د سال 2018 یاندا 1923 کسی 2019 یاندا 1766 کسی د سال 2020 دا 10427 کسی که هفت کارکری جیانا خوش دستانه لسر کار جبر به اولهیه کار جیانا خو دستانه و خواست که لترکیه حکومت AKP جبو گرتنا اولهیه کار تلو تفگره که ویتونه و کارساز جی کارکرن وکه آمورن وکه پرچه که ماکینه دبینن جبو وانجی مرنا کارکران آنجی جیانا خوش دستانه کارکرن دناف کار دا جوان را نخمه همان دم دا نخمه حکومت AKP جی بالکشاندن سر به کراست کو دواره کارکری دا پیکته لترکی و هر وها بالکشاندن سر به ریخستنیه کو حوجه کارکر خبری خستن بکن هک خبری خستن بکن ریخستنه که وان خورد هبه ده کاربن مافی خوشی بپارزن دو سفیر استرالیای لشرناخه بو سفیر استرالیا مارک اینسپروف دو لشرناخه چو سردانا گلک سازی و پارتین لشرناخه نه دناوان پارتیان دا یک جی هدف و چو سردانا هدف لآوایی هدف هفدیتن پیک هات اف هفدیتن جی چاپا منیره گرتی پیک هات بری جی همان سفیری لوان او بدلیسه برای دارن هدف را هفدیتن پیک آنی بون هر وها بدنو چین سوسرت این پرگالا دادمندی و روژه بداوی بکن دنو چین سوسرت چما سوسرت وکه کوته زانی مدلورجی پاروکر و 28 صبات دا وسایت کی زرخی لئلحی کتبو دو زاروک کی کو بحج قینوی زاروک کو درفت بدی تب بگی اشتا زاروک دب
بن ماشینه ده زاروک باج خاندا اف دمنج جهل هم ولاتیه کی و هاتو کشاندن جمال خو جور و هاتو کشاندن ل هدف جی جبو کو باله بکشینه سروی او جبو حساب جوان پولیسا به پرسن هدف اف دمن پار و کربو لی اف دوز جه پولیس حساب نهات پرسن آنجی جه پولیس دوز نهات وکرن لی پرسن نهات وکرن کات چما حول دادی وی زارو که بترسینی آنجی وسا بحج خینی لی درباره هدپی اکو او دمن پار وکرن درباره هدپی در لی پرسن دایا دست بکرن سر دوزگریا ایلحی بهنجه تاکو گل تحریک کریه بله حقوق لکردستان وسط شغله لکردستان کشتن قتل کردن بن وسایت دا هشتن بن وسایت زرخی دا هشتن از سربسته قتل کردن زارو کاجی سربسته لنوچه چکرنا و قدخه جبر و دهان حواله ما نوچه گهان نهاد زنداناندا ل درباره و دا پارو کردن رای گشتی قدخه هدفی دماکو و بین زمان دبه صدام فضلکه دبه صدام دوزان بله حقوق لکردستان وسط شغله برواج باوی کی برواج شغله دیسا همان دوی چرچوه دا دو کراست اگدیجل استانبول هاتجین هارون چاپقان کو دوی اداره د جمال خود درد که و به هنجتا کو رو پشت لسر دوی تونه جهل پلیسان و تگرتن دو سایت دا دما کو دبن قراقول ت ضرب کرن دو پوز وی هموری مینه چاوی وری مینه جبر و ضرب کردن سری ل دوزگری د دربار پلیسان دا جبو بین جزا کردن سری دوزگری ده ل روش که شون دا او بخو دربار وی بخو دا دوزته و کردن به هنجتا کل دج پولیس لبر خدایه بدو دوزلت و کردن او بعد خوینن دادگاه پشت ifade به شرط کنترل عدلی به کنترل بریار کنترل عدلی مراد هارون چاپقان ته بردان و به سر داجی دبین اف دو پوز خو تل دری وسایت خستیه بله مروف لترکیه وسا دماکو جا کی بخوازه دماکو جانوان بخوازه کارن سری خو عربا یا خن دو پوز خو بشکنن و دو راجی دربار پولیسان دا گلی بکن لترکیه روشکی وسا درکتی هوله روشکی کو براستی مرم نزانه بکنن تراژدی کو مرم نزانه بکنه دلسوجیا خو بکنه انجی جواک آنینه چه حاله وان انجام دلسوج مخابن حقیقت ترکیه ایده بی اف حقیقت حکومت AKP بی اف و هر وها وک کته زانین وجدانی زمان هلیکوپتر کی کتبو لهرما تاتوانه هلیکوپتر دا گوتن 13 کس هبونه سری دا گوتن 7 ببونه سری دا گوتن 9 مرینه 4 بریندارن دورا 2 کس مریدن لی زیده بون 11 مری 2 هج بریندار بردوام دکن اف هلیکوپتر لهرم اپراسیون کت هر چقاس گوتبن لروش هوایی کتبه جی براستی رای گشتی ترکیه لور کس باور ناکه به شرط و مرج هوایی اف هلیکوپتر کتیه جبر کو لوی هرمه برای گلک جاران شر و پفچون گران قومینه و هلیکوپتر دا سرفرماندار باسکا ارتش هشتمین جی او بخوجی تیدا هبو ویدارم پیش دا صدام کتنا و با وی کی زلال برای گشتی را به پارو کرن ام جی تماشاوان خوره پارو بکن بله پشتیبان آگاهی نام بری خوب بدن روپل روزنامه این یکمین که مانشت وان و نوچین وان گرینگ این دربار روزه و دچنه ام ببینن فرما
روزنامه ما کمین روزنامه ولات مانشتا خدا گوتیه پیشوازی کرنا کجری کردان جه شرمیه براستی جه اف چند روزه سه روزه اف مجار با اوه که د کوراهی دل جواکا کردا وکه کله کی رونشتیه وکه برینه کی بیا صدام خونی دل کردان کو قاتل کردان ایکو کردستان داگر دکن تراب کردان جواکا کرد به تراژدی مزن را روبرو دهیلن او جهیلا پده که و تین پیشوازی کرن او وکه سیاست مداران رئیس جوان را تین نشاندان دل 5 میلیون جواکا کرد وجدان جواکا کرد عاجز کرد حدسز ده که براستی اف هولدان کو اف ناصر الحریری بوکه بر پرسیار داگر کرنا افریدن دا تالانکاری و ویرانکاری کل افرین پیکتن هر روز لویره به دهان کستین رواندن تین قتل کرن دار زیتونان تین برین دار زیتونان نقل ترکیه دکن به وسایتان تین ترکیه تالانکاری و ویرانکاری خدا سینور ناس ناکن میراتین دیروکی تین تونه کرن لی اف سرچته اف چته کو دسته خوینا کردان به دسته وی بیه جهیل پده که و ته پیشوازی کرن لحولیره اف بیه صدام نرازابونه که مزند ناو جواکا کرده لورجی ده کولان انداجی ام بکیره دما کو دا آخوان نقاش دکن باله دکشینن سر به وی هلوستا پده که آبه نرخ به رومت کو وکه وی هلوستا پده که براستی وکه هلوستا که عشیری وکه هلوستا که جنت و پارێزیە دوور tenê eşîra xwe herema xwe esas digire lê çar perçe Kurdistanê dinê di qirkirina Kurdan jê re nexeme yên ku di qirkirina Kurdan da rol û rist girtibin ji wan re neyartiya wan nake jê re nexeme wan dikare weke dost qesrên xwe da di meclîsên xwe da pêşwazî bikin ev nayê qebûl kirin bi rastî ev ji hêla civaka Kurd ve nayê qebûl kirin her ku diçe pedeke bi van kiryarên xwe yên ku bi dagirkerên Kurdistanê re daye dide distîne bi êko destxwînên Kurdan ve daye dide distîne her ku diçe birînên mezin di dilê Kurdan da ve dike her ku diçe pedeke bi xwe di wijdana civaka Kurd da mehkûm dibe di wijdana civaka Kurd ve tê darizandin û her wiha dê roj bê ku ev hesab yek bi yek ji hêla civaka Kurd ve ji pedekê bê xwestin ev bi rastî derxistiye manşetê ku weke birîna dilê Kurdan aniye ziman di manşeta xwe da rojnameyê her wiha li Kobanê meşa heştê Adarê roja jinên cîhanê bi wêneyeke rengîn cî girtiye ku li Kobanê heştê آمادەکاری هەشتê Adarê tên kirin dîsa nûçeya Tifaka Kurdistanî banga xwedî derketina HDP kir cî digire dîsa nûçeyekê din piştî operasyona garê li girtiyan dan tê nûçeyek do ajansa da cê girt ku piştî ku li garê têk diçin êrişê girtiyên zîndanan dikin her wiha girtî newt û neh rojin li ber xwe didin di zîndanê da rojnameyê da cî digire روزنامه ما دن آدرزه دا روزنامه یعنی شام روزنامه یعنی شام د منشأ خود گوتیه گل برا لهدف خودی در بکوه بله اتفاق کردستانی در داخویانی اتفاق کردستانی در خستی منشأ دوی داخویانی دا بانک لگل هاتو بکرن کو لهدف خودی در بکوه هف پیوینه که کوج 8 ولاتان 8 جن ناراحتیه کرن هف پیوینه که گرینگه ج 8 ولاتان 8 جن بانگوازیا برخوادانه به هفرا دکن برخوادانه یک پاره دکن به اتفاقا ناونتوی به قالا بر اتفاقا ناونتوی دکن 8 جن جبو 8 عداره بانگوازیا اتفاقا ناونتوی تکوشینا هفبار دکن اف نرخاندنه که گرینگ در روزنامه دجی گرتیه روزنامه دن آدرزه دا جی دیگر روزنامه آگوست د منشأ خود گوتیه وعد هنه لی پیکانین وان یعنی دیروک وان ندیاره بله وعد هیه لی دیروک ندیاره
هر داوی اردوغان پلانسازی خویا قاش و مافی مروان اشکره کرد بود و پلانسازی دا هنکه هنک خاله که کمار وک ارمنان علا قدر دا کنجی هنه لی اف وعات هنه اف چند سال دوی وعات هنه لی پیکانین وان ندیاره دکینگی پیک وره باله دکشینه که سر 8 سال دوی وقفین ما نکارن هلبجارتنین خو پیک بینن وقفین کماران که نکارن هلبجارتنین خو پیک بینن 8 سال لبن دار رزقنامه کنونه جبر که رزقنامه نوتونه نکارن هلبجارتنین خوین وقفان پیک بینن لی حکمت AKP 8 سال هر جاره دویجن امی رزقنامه نو بنفسینن اردوغان بخوشی دمکی بری گوتو امی رزقنامه نو آماده بکن دبیجن و تشتکی ناکن هر وها ایرو روژا دوزا هیران دین که ایرو او کارمند که رولاوان ده کشتنا هیران دین که هبون ایرو داراز وانا دانشین وانا بریاریه تی پایین که ایرو بریار درباره وان کارمندان دا بداین ایرو امی به دانشین بشوپینن و درباره و داگاهی که بکوین دست ما به تماشاوان خورا پار و بکن روزنامه دنا درزه دا افرنسل روزنامه افرنسل جی دمانشت خدا گوتیه کاج بو ماموستیان درزی لکدریه کو حکمت AKP بریا کل دبستان و ببن روبرو پروردهی روبرو دست پی بکه گوتبو امی ماموستیان حمیان درزی بکن یعنی آشی بکن درزی پاندمی بکن لی دست بکر دبستان دست بکرن ماموسته کتن پولان لی خین ماموسته گندان هجا یک ماموسته که جی درزی لوان ناتیا خستن یعنی حکمت AKP دیسا گوت و نکر وکه هرگاوی روزنامه جی اف در خستیه مانشته روزنامه دن درزه در روزنامه بیرگن دمانشته خدا گوتیه AKP خسارت رای گشتیه بله AKP خسارت رای گشته AKP بخوی دی بیا خسارت رای گشتی که باله دکشینه سر خزانیا جواکی و بیسخبیری AKP چوا باوه که بیسخبیر تف دگره و همو پره گل چوا ورداوی دا خرج دکه و حساب جی ناده همو وکیلین خوی بری شیورمند اردوغان بری این ارکدارین AKP بری همو کرنه مدورین سازیان ارکدار کرنه گرک سازیان دولت دا به آستا پایا بلند ارکدار کرنه و نها او لجنه ونرین دولت آهری بلند کجرا دبیجن دانشتای دیار کریه که دسردم حکومت AKP دا 4 میلیارد و نیف پله ترکیه یعنی به بره 4 تریلیون و نیف پله ترکیه خسارت چه بیا به دست سازین دولت و اف بره ندیاره کداجی چیه روزنامه دن آدرزه در روزنامه قرار جد مانشت خدا گوتیه ای به گناه ایده بسکنن چجبر چه گوتیه وکی کتی زانینگه ها شهیر جیراد ویژن وکی ترکی جیراد ویژن شهیر انورسیتسی جبر که احمد داود طغلی آوا کرد و پشتی که احمد داود طغلو AKP وقتی و پارتیه که نو دست به هودان پارتیه که نو کرد جبر که اف زانینگه به وی و هنکی گیری دایوی آوا کرد و دستانی سر زانینگه حکومت AKP دست سر کرد و زانینگه و گوتن هم کسی مقدور نکن لی آنا دویجن هم خواندکار هم اکادمیسیان همو کس مقدور و بریار AKP نه دوی ایده بس نکن بله روزنامه دنا درزه در روزنامه جمهوریت چی هوا که قلشدار اولو درخستن مانشت قلشدار اولو چوبو سردان روزنامه جمهوریت ده سردان روزنامه جمهوریت گوتبو حکومت AKP نکاره انیا ملت انیا دموکراسی بلاولا بکه انیا دموکراسی ده حکومت AKP
تک ببه ده داویل دستلتاری وی بینه گوت بو ده اف دستلتاری هر روزنامه جی درخستی مانشته هر وار روزنامه نوچه که دن درباره بایدن در سروک امریکایی که راپور خویا اولهی استراتژی خویا اولهی اشکره کرد دوی استراتژی وی دا نقشه استراتژی وی دا گوتیل روشلات ناوین ایده ام چک وکری نادن دستلتارین وی ده وکه کو اف وکه پیشیل دربه یا گرتنی تیپ ناسا کرن و همان دمیده وکه پیام که بده اردوغان جی تی نقاش کرن وکه پیام دابه اردوغان روزنامه داوین روزنامه سözcü manşet da xuda gotiye enflasyona Erdoğan a iktidara Erdoğan 0.9 li enflasyona gel 4.9 yani 5 قاطوی زیاده تر انفلاسیون حق راست گل نه 5 AKP گوتیه یک راستی کسی ده وان دانه نه AKP نه گوتنه نه AKP باور نکه هر وها سر مانشت جی او تکتنا با هلیکوپتری جی روزنامه جهدایی که 11 لشکر جیان خوش دستانه ناواندا فرماندار باسکا ارتشا هشتمین جی کور جنرال عثمان ارباشی تدا 11 کسی جیان خوش دستانه جوان دو جی بریندار هیچ نخوشخانه تین درمان کرن افجی روزنامه درخستی سر مانشته بله جامعه ده ایرو اوقاس بهیویا که روژا دشمی ام سر اکران استیک تیوی به هفرابن بمینه دناف خیر و خوشیه دا نام مافیا خفتن دیلن جا اصنان را اصنان فرمو سرکفتن جتا و حوالین مرا بله حوالی محمد ام گلک سپاس کن سرکفتن جبا وجی قوات بم بله تماشاوان گودار نیجا جامدی حوالی می روزنامه‌وان ممت شاهین راگهان دم دوام بکن حشتی آداری روژا جنانا جیهانی و ویم بستیجی هفسروکاتی کنسیاری و برا کجکی داخوینی کوشند کجکی دیار کرد کو فاشیزم AKP MHP و بتکوشینا جدان وره هلوشاندن ببونه هشتی آدار روژا جنان آجیهانی هفسروکاتی کنسیاری و برا کجکی داخویان یک دا هفسروکاتی هشتی آداری لتواهی جنین کدکار پیروز کرو همو جنین دوبردیر آزادیه ده لهمبری پرگالین سردست جانا خوش دستانه ببیرانی ده داخویانی ده هشتی آداری وکه بوهارا جنا آزاد تیب ناف کرن و دوام دکه برابونا جنی یا سرپیان هیویا پاشا روژا کرونی لناوا مروواهی پیدا بو جبرکو جنج بو آزادی تواهی امروان تدکوشن به آزادی جنی نپیکانه کوداوی رژیم زوردست و پرگالا کولتی ورعانین جبو جن آزاد ببجی لازمه میرین خودی پرگالا زوردست به هر آوائی خوشگمار و سو جن کرنه رزگار بکن ریبر آپو بکشتنا تیگاه میری پاشفرو دست بته کشینه که پیروز کرد به وی آوائی هم جن را کر سرپیان و هم جریا آزادی نشانده ده انجام که تکوشین و هولدان ریبر آپو ده میلاده کنو دست پیکر و ایدئولوژی رزگاری جنی حتا افراندن به هزا و ایدئولوژی ایدی جنین کو ایرو به تکوشینا شورشگری رادبن بونه پیشنگین رزگار کرنام رواهیه هفسروکاتیا کنسیاری و برا کجکی دیار کر کود خوناغا هیده هر تکوشینا خودسپیر آزادیا جنی مسوگروی بسر بکبه و دوام کر هرچی ایدئولوژی آزادی جنج خور اساس نکره و به محکومه تکچوینه اشکره کوچر خادیرو که ایرو لگوری تکوشینا آزادی جنه دگره جبروی چنده ریبر آپو آزادی جنه و که هیم آواکرنا جواکا دموکراتیک بنافکر چاوکو ده هر شرط و مرجن گرانده جنج با آزادی خودتو استنگی ناس نکرن ده پیواجوی هیده جی و به همان بریارداری تف بگرن به هشتی آداره ره و دنگ جن آزاد لهر دفره بلند ببه ایدی و تو هز لهمبری بای آزادیا جن خوانگره و نکاربه ببکلم هفسروکاتیا کنسیاری و برا کجکه اشارت بویه که کرکو دولتا ترک جعالی رژیم که میری زوردست و تبره و برن و عگود رژیم فاشیست AKP و MHP همو برماهین گمار امپرگالا میری پاشورو دناوا خواده کم کرنه به سردستی امیر دجمناهی هری خراب لهمبری جنه تکرن زیده بونا ایریشین جنان دناوا سال 2020 ده نشانه یا ویراستینه لوما لهمبری به سیاست اقدر کر جنین کرد، ترک، عرب، چرکز، خریستیان، ازدی و مسلمان به هفره لسر ناوی مروواهی شر رژیم AKP و MHP دکن اف بریارداری و هفگرتن نشان ده که فاشیزم به تکوشینا جنان و رهل وشاندن suçlarından biri olan çıplak arama uygulamasına maruz kaldı.
روپای بپرسن حوالی می روزنامه وان پروریش و برلینی وان آگاهیان راگین حوالی پرور روز باش دارم. بله اول پرورم تگوه دارید که اروپای دروژه وده چه کرم که؟ بله ایروجی گلک ماشت و روزنامه نوچه روزنامه هم مجبور تاو تماشاوانی تماده کریه از یکتر دباسی ماشت بم ماشتامه سرکه یا کمین روزنامه دیوت ایرو ماشتا خوده جدای پلانا لدیجی پاندمی تکوشینا لدیجی پاندمی پلانا حکومت آلمان کو بری دروژه آماده کربو و به پرسید که گلو اون بنه اونه چاوا به یکی پلان بکن و جدای تقویمه کی ما پیش مده جبر کتابیه که کسی کو بخوازن هرن کار یعنی هرن دوستانه و دو هفته دروژه مافی وای تذکرنه هباج بو وجی جدای پلان کی بیرانگی و به پرسید که هر و ماشین زندگی روزنامه دبیجه کو آبوریا آلمان خوازه جبو هلبرینا عاشی آلیکاری بده حکومتی و او یک جالیه یکتی خاصادین آلمان وقت یکرن جبو کو زحمتی و پرودکسیون عاشیه زحمتی نوکشاندن اف پیشنیار هات یکرن هر وان و چه دنیجی روزنامه دیار دکه کو عصر سنکا کو عاشیه که وقت عاشیه سیامین تی اروپایی تی قرارین تی هاتو بلاف کرن اف عاشیه جبو کسین کو تمنی وانسر شست پیسالی هاتیه پیشنیار کرن و بوی اوای روزنامه دبیجه کو عاشیه سیامی جیت کاره با اوای کی باش وره بکارانی هر وقت بوی گردای آگاهی کدی جی بدنده عاشیه چهارمین جی و کو جالیه سازیه که شرکت کی امریکی به هات بو درخستن هات بو آماده کرن جبو ویجی یکی اروپای هفتیه وره بریار بده کو عاشیه جونسون تی بناف کرن گر کو او عاشیه de Avrupa'da yekte Avrupa'da desturi bide ve ev yek bari tebaya velatin Avrupist bike usat te gotin. Böyle ezbati rojama bilbim rojama bilci maşraqaya jorda cidaya testalet ve testalet te binafkirin dibece ku doktorin malan hükümeti rahmetkin mecbur ku tebdiye ki eftes ve جالیه دکتر معلمه وره داین جبو کسی کل آلمانی جین آنه و درمانخانه ده وره برد کنم دوی وارد تبلیغیه که او روزنامه جید ده داخیانین یکیتیا دکترن هر و ماشتا خواه مازن ده جی روزنامه جیدای skandalin koşka kraliyeta İngiliz denabara kraliçe Elizabeth Bukavi de hen nakoki hene skandal hene rojame dve manşeta xwed dibêje Bukavi meghin kraliçe wek darawîn derxistiye bi manşetê derketiye îro rojname belê em berê xwedin rojnameya sosyalist û çepkir Neue Deutsche Zeitung ev rojname jî îro manşeta xwe de bawekî berfire cîdaye jiyannameya Rosa Luxemburg şoreşgera navdar ya sereke ya Alman û ya Avrupayê ya ku ji bo tekuşîna bi taybetî ji bo tekuşîna jinan azadî ji bo azadiya jinan tekuşînekê mezin dabû ji ber ku rojbûna 105 saliya Rosa Luxemburgê ji bo vê jî rojname bi rûpera xwe yekemîn de bawekî berfire cîdaye jiyannama Rosa Luxemburg bi sernivîsa li dijî şer û dagirkeriyê dengek bi vê sernivîsê behsa jiyanname û tekuşîna Rosa Luxemburg dike rojname. Belê em derbasî rojnameya dinya Almanî bibin der Tagesspiegel ev rojname jî manşeta xwe jor de cîzaye jiyannameya Rosa Luxemburg bi sernivîsa li gorî wê azadî yani li gorî Rosa Luxemburg azadî çi bû vê pirsêtike û dibêje her wa çima heta niha ciwan bi taybetî jin wek serokek wek mînakek ji xwe re digirin sedema vê rojname
جیدایە سەردەماوێ و ئەنالیزێک دەربارەی ژیان و تەکوشینە ڕۆژدار لوکسەمبورگدا هەروە ماشتە خۆیان دەژی ڕۆژنامە جی بە وێنەی شینۆکان وەک پلیمە زارۆکان تێبنافکردن شینۆکان دەبێژە دەرەبەرە ناکۆکیên عائلەتان de û hikûmeta federal de dibêje êdî şînok nikarin bi hevrektev bigerin herkes wê bi serê xwe rewşa serê xwe yanî bi serê xwe bikaribe tekoşînekî bide di zema pandemiyê de û vê maşeta balkêş îro derketiye rojname belê em herin Avusturyayê maşeta Avusturyayê binêrin rojnameya sereke ya de standard ماشتا خود دبیجه ماسکه پرسکریکا ماسکه آلوزی ماسکه لیوی ولاتی های دبیجه بازرگانی جبر آلوزی بازرگانی ده مغازان ده دکانان ده ماسکه نمانه و سرنویسه درکتیه هر وقت ماشتا دنجی روزنامه جیز ده نوچه درباره میاماره ده میاماره هیچی لگل کو گلک هیزن هیزن رژیما کو دربکر بو هیزن و لهمبری خو پیشانداران شدتی جی بکارتینه روزنامه بجه هیجی گلی میاماره جی دربه جندکاران رابویه سرپیا بله ام هرین سویسری روزنامه سرکی یا سویسری نوی سرچه سایتونگ جی ماشتا خوده جدای روشا هندستانی جن هندستانی اوی لوچه که بالکش جوی روزنامه دماشرات بجه لدلیه پایتخت دلیه زاروک و طیبتی کچن زاروک کچ بیکو دبستان بیکو هر دبستانی پرورده خو پکتین دماران ده پرورده خو پکتین و جدای keçin ku hejmareki gelek xwedî hejmareki gelek dide li dibistanê nikarin biçin lê Hindistanê nikarin biçin dibistanê vê manşetê derketiye îro rojname her wa manşeta xwe ya din de jî rojname cîdaye rewşa rêhawaya Swîsê dibêje Swîs dixwaze li dijî alûziya aborî hin tedbîran bistîne û kesan gelek kesî ji kar derbixe ji bo vêjî planek amade kiriye wek ku ew ji hevkarê Lufthansa ye her du şirketên serekeyê Ewropayê dixwazin gelek kesî ji kar derxin di vê dema pandemiyê de belê em herî ji Swîsreyê ji derbasî Fransayê bin maşeta Le Figaro rojname Fransız Le Figaro ser ragînin ev rojname jî cîdaya miravşa arşiyê dibêje li Ewropayê li hemberî ji ber kêmbûna arşiyê aloziyekê gelek bazan heye her ku çi aloziyê dide dibe ji bo vê jî yekîtiya Ewropayê niha çareseriyê din digere bi taybetî jî Çîn, Rusya û İsraîlê alîkarî dixwaze ji bo vê jî planekî amade dike rojname dibêje agahekî balkêşî do Seroka Danimarka'yı u Serokvezîrê Avusturya'yı Serokvezîrê Danimarka her du serokên welatên yekîtiya Ewropayê çon İsraîlê ew jî nûçeyekî balkêş bû li Îsraîlê bi Serokvezîr Netanyahu hevdîtin pêkarîn gelo İsraîl divê pandemî de çawa serketiye çawa hilbirîna û berevkirina aşiyê de serketiye û vê pandemiyê têk biriye koronavirûsê têk biriye ji bo vê jî her du serok çûbûn wir û ev du roja li wir hevdîtina pêktînin bi dayedarên İsraîlê re û vê vekirî dayî jî yekîtiya Ewropayê dixwaze wek min gotî rojname dibêje her tê welatên sereke re Çîn, Rusya û İsraîl re hevdîtinan pêk bîne her wa maşta xwe ya din de jî rojname dibêje bi balafirxaneyekî jî balafirxaneyekî yan jî em bijin kolanên nîzî balafirxane Tel Avivê wêneyekî parvekiriye dibêje bi İsraîl bi pasa tenduristî yan jî em bijin pasa aşiyê deftera aşiyê çawa vegeriya jiyana normal û pasnê serkeftina İsraîlê dike rojname belê em derbasî İspanyayê bin rojname İspanî El País ji te re ragînin ev rojname jî maşta xwe de cîdaye daxuyaniyên hikûmeta İspanyayê dibêje heştê adarê ji aliyê hikûmetê ve hat qedexekirin di roja heştê adarê wê tevaiya Madridê paytext Madridê
ti çalaki xwe pêşandan nevekirin ji ber ku bi sedema ku bi hinceta ku pandemî û koronavirûsê de ve û sala borî jî heştê adara 2020 de jî li gor hikûmetê ti tedbîr nehate standin û heştê adarê bû sedema belavbûna pandemiyê di van çalakiyan de ji bo vê jî birya hikûmeta İspanyayê biryar standiye ku ti çalakî ti xwe pêşandanên jinan heştê adarê de neve kirin û vê sernivîsê bi vê manşetê rojname îro derketiye. Ez hujur ji derbasî İtalyayê bim rojnameya manşeta rojnameya koro dersara şer ragînim ev rojname jî cîdaye serokê Partiya Demokrat Singaretî dibêje bawekî herkes nelbendî bû ku îstifa bike ev îstifayê bû sedema şokê serokê Partiya Demokrat Nicolas Singaretî ku 55 salî îstifa kiriye ji karê xwe wezîfeyê xwe û ev partiya muhalîf ev yek ji bûye di partiya muhalîf ya demokratan de bibe sedema dibûye sedema aloziyê rojname dibêje. Belê ez herî dawî jî berê xwe bi rojnameya İngiliz li İngiltereyê birinin rojnameya The Guardian manşeta beştara ragînim ev rojname jî do jî heman mijar di manşeta rojnamê de bû îro jî dawamawê heye dibêje Wezîrê Darayî Sunak tenê daxwaza xebatkarên tenduristiyê ya zêdekirina maaşan tenê sadî yek qebûl kiriye ji ber ku pergala tenduristiya İngilterê bi rastî divê pandemî de têk çibû gelek doktor û hemşîre barekî giran ketibû ser milêwa ji bo vê jî raya giştiya İngilterê dixwesta ku bi taybetî jî alîgirên û sendikat dixwestan ku maaşê wan were zêdekirin lêvelê ev yek ji aliyê hikûmeta İngilterê ve jalî Wezîrê Darayî ve nehatiye qebûl kir tenê rojname dibêje wê sadî yek zêde ve maaşê wan. Belê aslan mijarê me û manşetê me îro bi vî rengî bûn heya ez dibêjim heya roja dişemê dîsa me bihevre bin. Az dikirin qawet bişterê xebat xweş. Nem baş selaw reis. Belê temaşevan gudarin jî em jî niha navbereke bidin bernameya xwe stêrka sibê piştî çend deqeyê ve serê saetê de dewam bike bi xatirê wan.